حيدرآباد ۾ پاپوليشن ويلفيئر ۽ آر ايچ ايس اي سينٽر لمس حيدرآباد طرفان ٻوڏ متاثرن لاءِ مفت طبي ۽ فيملي پلاننگ ڪيمپ لڳائي وئي. حيدرآباد ضلعي انتظاميه طرفان قائم ڪيل ٽينٽ سٽي ۾ مفت طبي ڪيمپ لڳائي وئي. ڊسٽرڪٽ پاپوليشن آفيسر بخش علي سيال ۽ تعلقا پاپوليشن آفيسر ناديا پرويز ڪيمپ جو افتتاح ڪيو. ڪيمپ تي ليڊي ڊاڪٽر ناهيد قريشي، ڊاڪٽر ڪائنات، فلاحي مرڪز جي انچارج نسيم اختر، ڊاکٹر رضوانہ، ڈاکٹر نفیسہ، ڈاکٹر ہما، ڈاکٹر زریہ، ڈاکٹر لیلا منگی شگفتہ ۽ ڈاکٹر زریہ بھٹو متاثر عورتن ۽ ٻارن جي طبي چکاس کئي. ڪيمپ تي ٻوڏ متاثر عورتن ۽ ٻارن جي طبي چکاس ڪرڻ کان پوءِ مفت دوائون پڻ فراهم ڪيون ويون آهن.